لما تقارن لاعبين الجزائر ضد لاعبين تونس. بس قبل البداية لا تنسونا من ال like وال subscribe، واهم شي تفعيل زر الاشعارات. وصلوا هذا المقطع ل 800 like، والله محتاج دعمكم يا اساطير. ويلا ما راح اطول عليكم اكثر من هيك، let's go. اولا لاعبين الجزائر. Negative, sir. Out here. ثانيا لاعبين تونس. My last made me feel like I would never try again, but when I saw you.